بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا جی اس ذات نے ناں سی جڑا کدے وی تنہا نہ چھوڑے۔ اساں جے انسان کی۔ امید ہے سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے فضل و کرم نال خوش باش ہوسو۔ اللہ تعالیٰ نی طرفوں اساں دی ہر آزمائش پر صبر کرنے ہوسو، ہر خوشی پر اس رب نا شکر ادا کرنے ہوسو۔ جی ماڑی بھینو تے ماڑے بھراؤ، اج نی ویڈیو نے تھمبنیل اور ٹائٹل سوں تساں بخوبی اندازہ لائی کندا ہوسی ہے کہ اج نی ویڈیو کس حوالے نال ہوسی ہے۔ گزشتہ دن راتی نا تقریباً 8، 9 بجے نا ٹائم سی، جلے میں سوشل میڈیا پر، فیس بک پر اور واٹس ایپ پر میں تکیا آ۔ عرفان صاحب نا ناں تے مینشن نہیں سا اس نے، لیکن عرفان صاحب نے جڑے ماموں ہن، انہاں نا ناں مینشن سی کہ انہاں نے والدہ جڑے ہن، او فوت ہوئی گئے ہن۔ تے میں پھر اس تو بعد پھر کنفرم کیتا ہے، تے کیونکہ یعنی کہ بالخصوص جڑی سوشل میڈیا پر خبر ہونی ہے، کوشش کریا کرو کہ اس نی تصدیق کری کندا جو۔ اور حضور وی فرمایا یہ ہے کہ تساں کسے وی گلا کی اس ویلے جیاں نہ پھیلاؤ جس ویلے جیاں تساں اس نی تصدیق نہ کری کنو ہے۔ سو تصدیق کرنے تو بعد پھر میکی کنفرم ہویا ہے کہ عرفان صاحب نے ماموں، انہاں نی والدہ یعنی عرفان صاحب نے جڑے نانی ہن، او اس دنیا فانی تو پردہ فرمائی گئے ہن۔ کافی علیل سن، کافی زیادہ عرفان صاحب انہاں نے حوالے نال اساں کی بانے وی رہنے سن۔ انہاں کی ظاہری گل ہے زیادہ عرفان صاحب نا ہی ہونا سی کہ انہاں کی اگے پیچھے کرنا علاج نے حوالے نال۔ سو اے کہ بزرگ کافی سن، انہاں نی ایج وی اتنی ہے سی۔ اور ویسے وی ایک بڑی اٹل حقیقت ہے کہ جڑا وی انسان اس دنیا پر آیا ہے، اس جانا ہے اور اس نی جانے نا جڑا وقت ہے، وہ مقرر نہیں ہے۔ اگر وہ بچپن ہے، اس نا جوانی ہے، بڑھاپا ہے، کسا وی ٹائم، جلے وی اللہ تعالیٰ نی طرفوں حکم ہونا ہے، تو اس نی جان جڑی ہے، وہ اللہ تعالیٰ واپس چائی کنے، کیونکہ جان دتی وی اللہ تعالیٰ نی ہے اور واپس وی کنے نا اختیار صرف اللہ تعالیٰ نی ذات کی حاصل ہے۔ اے اساں نا ایک عقیدہ ہے۔ سو اج اے ہے کہ انہاں نا جنازہ ہے 11 بجے، اس ویلے تقریباً 10:45 نا ٹائم ہوئی گیا ہے، 15، 20 منٹ رہنے ہیں۔ عرفان اسرار صاحب جڑے ہن، او وی کچھ انہاں نی فیملی چ وی، آئی تھنک انہاں نے وائف علیل سن، سو ڈڈیال گئے سن، او اچھنے پے ہن، تے پھر انہاں کی نال کنی، تے پھر جساں یا نماز جنازہ ادا کرساں عرفان صاحب نے نانی نا۔ دعا کرنے آں کہ اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمان، اللہ تعالیٰ انہاں نے صغائر کبائر گناہ جڑے ہن انہاں کی معاف فرمان۔ اور اس ویلے بارش جڑی ہے نکی نکی لگی ہوئی، جلے میں گھروں نکلتا ہاں تو بالکل بارش نہیں سی، لیکن ہن ہے کہ نکی نکی بارش لگی ہوئی۔ ماڑے کپڑیاں کی سوں وی تساں کی تھوڑا اندازہ ہوئی جانا ہوسی۔ اور سنتا اے آ کہ جڑے نیک بندے ہونے ہن، جڑے اللہ تعالیٰ نے قریب اور چنے ہوئے بندے ہونے ہن، عموماً انہاں نا جڑا، جس دن او اس دنیا فانی تو جانے ہن، جس دن انہاں نا جنازہ ہونا ہے، تو انہاں نے جنازے نے وقت بارش ہونی ہے۔ سو اے سنتا آ، سو اس حوالے نال میں آخی سکنا کہ یقیناً عرفان صاحب نے نانی ایک اچھے اخلاق اور اچھی شخصیت نے مالک ہوئے ہوسن۔ اللہ تعالیٰ انہاں نے صغائر کبائر گناہ معاف فرمان، اللہ انہاں کی جنت الفردوس اندر جگہ عطا فرمان۔ ٹائم کیونکہ کم رہنا آ، جلنے آں اسرار صاحب نال ملاقات کرنے آں تے پھر انشاءاللہ نماز جنازہ جلی تے ادا کرنے آں۔ نماز جنازہ تو بعد پھر انشاءاللہ تساں نال ملساں۔ بڑا ہی خوبصورت جا پیغام ہوسی ہے اور ایک ایسا پیغام جس نی طرف اساں نی توجہ عموماً نہیں جانی ہے اور ایک ایسی چیز ہے کہ جس نے وچ اساں کھبنے چلے جانے آں۔ انشاءاللہ نماز جنازہ ادا کرنے تو بعد پھر تفصیلی طور پر اس معاملے وچ تساں نال گفتگو ہوسی ہے۔ سو کوشش کریا کہ ویڈیو اینڈ تک تکو۔ تو اسرار صاحب وی میکی جوائن کری گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، آپ سناؤ، خیریت ہے؟ اللہ شکر۔ پہلی گل بہو کہ ڈڈیال خیریت سی نا؟ ہاں، مسز کی کھڑنا سی ڈاکٹر کول، بس تھوڑا جہا پرابلم سی پٹھیاں نا۔ اچھا۔ وہ چیک کروانا سی۔ تے ادھر وہ بھی نہیں ہوئی سکیا، ظاہری گل ہے، ادھر جنازے نا پھر لیٹ پتہ لگا سا کی۔ اچھا۔ تے پھر میں خبر سنتی جنازے نا پتہ لگا جس لے کہ ٹائم پھر تکیا بہت شارٹ سی۔ پھر دستی دستی اتھوں نکلے آئے ہیں۔ بالکل، کیونکہ سروس نا بہت زیادہ ایشو ہے، راتی وچ می پتہ لگا تے اس تو بعد پھر انہاں کی دسایا، لیکن سویرا جائی تے انہاں نال وی رابطہ ہویا ہے، کیونکہ سائیڈ سائیڈ ایک انٹرنیٹ نی سروس آنے ڈاؤن نی، دوئی جڑی کال آلی سروس ہے، او وی اس وقت اصلی جے راتاں نی لائٹ وی آف سی، تے تقریباً 1، 1:30 تو بعد لائٹ آف ہوئی گئی سی۔ ہاں، بالکل۔ تے پوری رات لائٹ آف ہی رہی ہے، تے ہن صبح کوئی آئی تھنک اجے 10 نے لگ بھگ آئی ہے لائٹ۔ پھر ظاہر ہے اتھا سسٹم ہی اجے نیٹ ورک نا کہ کیا کیتا جائے، لائٹ آف ہونی تو اس لے پھر سروساں بند ہوئی جانیاں۔ بالکل ایسا ہی ہے۔ اور میں وی کدرے ایسا راتی کسے باہر جگہ پر ساں، اتھے فیس بک ہے کہ اوپن ہوئی گئی سی تے میکی پتہ لگا آ۔ تے اس تو بعد پھر ہے کہ کسے نال رابطہ ہی نہیں ہوئی سکیا، انہاں نال صبح نے ٹائم ہویا آ۔ سو اے چیزاں ہیاں، لیکن ہے کہ باقی گلاں انشاءاللہ بعد ہی ہوسن، پہلے کیونکہ جنازے نا وقت بہت قریب ہے، صرف 10 منٹ رہنے، کیونکہ اساں کی پتہ وی لیٹ لگا، ٹائمنگ جڑا جنازے نی ہے۔ بس، او آخنے نا موت نا کوئی بھروسہ نہیں۔ اجے عرفان صاحب نال او ویڈیو ظاہری گل ہے کہ بعد وچ ہی لگسی، ہن تے نہیں لگن۔ بالکل۔ کل اساں کٹھے سیاں تے کافی شغل میلہ لایا ہے، ہنسی مذاق کیتی، گپ شپ ہوئی ہے، ڈیم کنارے گئے ہاں۔ شادی نے حوالے نال انہاں نے ویسے میں شغل میلے چ گل ہوئی ہے، فیملیاں نے حوالے نال پچھیا میں کدوں جائی رہی ہاں، کیا حساب کتاب ہے۔ اچھا۔ تے کافی خوش مزاجی نال گپ شپ ہوئی، کافی ٹائم تو بعد اساں کٹھے ہوئے سی۔ میں بھی ظاہر ہے میرپور ورکشاپاں سیاں تے نہیں ملاقات ہوئی سکی۔ تے اس گھڑی نا نہیں پتہ تے کل کیا صورتحال سی تے اج کیا صورتحال ہے۔ بالکل۔ اس چیز نا ذکر میں اس وجہ تو کرنا پیا کہ او جیڑی او ساڑی ویڈیو ہے، او اس نا بعد ہی لگا ہے۔ ہاں۔ تے بے شمار بھیناں بھرا تکنے آلے ہوسن، آخسن جی کل انہاں نی نانی نی ویڈیو لگی سی تے اج اے ہسنے جلنے پے ن تے انجوائے کرنے پے ن، تے اس وجہ تو دسی اوڑاں میں کہ او ویڈیو ساڑی پہلے نہیں بنتی دی آئی۔ پہلے نہیں ہے، بالکل۔ سو جنازے آلی ظاہری گل ہے، پہلے لگسی ہے۔ ہن اے جلنے آں جنازہ پڑھنے آں، اس تو بعد پھر انشاءاللہ واپسی پر گل ہوسی ہے۔ الا اللہ، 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 الا اللہ۔ حق لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ، یا محمد سرور صلی علی، یا محمد سرور صلی علی، پڑھو لا الہ الا اللہ۔ جنازہ پڑھی تے واپس آئی گئے آں اور کافی بالخصوص جیڑے عرفان صاحب نی فیملی ہے، او یقیناً بندے سوچسن کہ جنازے پر گئے سن، لیکن اس طرح جنازہ نہیں دسیا نے۔ ہاں۔ تو اساں بارہا مرتبہ جنازے نی جسلے وی کوئی ویڈیو ہونی ہے، اس نے اساں اے ضروری ذکر کری وی ہونے آں کہ پہلے ہونا سا، لیکن ہن ہے کہ یوٹیوب کچھ پابندیاں لائیاں ہوئیاں، جنہاں کی اساں سمپلی ریسٹرکشنز آخنے آں، اس نی وجہ تو ہے کہ اساں تھوڑے محدود ہوئی جانے آں۔ اے جیڑیاں چیزاں آں، عوام نا رش، جنازہ یعنی باڈی ہو، اے چیزاں جیڑا نی او یوٹیوب اپر الاؤ نہیں ہن لانیاں۔ بالکل۔ کچھ ہے کہ چینل جیڑے ہن، انہاں پر بھین بھرا تکنے وی ہوسن، انہاں پر لگنیاں ہی ہیں ویڈیو۔ سو اس نے اے ہونی ہے کہ او چینل اجے مونیٹائز نہیں ہوئے وے، انہاں نے جے سبسکرائبر ہے او اجے 1000 تو گھٹ ہے، اس وجہ تو او لائی سکنے ہیں۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے، جنہاں نے وی چینل مونیٹائز ہے، جتنے وی یوٹیوبر ہے، اس تکی سکنے ہوسو کہ اکثر جیڑا نی او اس طرح دیاں چیزاں نہیں لانے ہیں۔ سو اے چیز سی کہ جس وجہ تو اساں زیادہ تفصیلی او نہیں دسی سکے ہیں۔ بالکل، یہ گل ہے۔ کوشش کیتی ہے، اگر او وی ہن اجے واللہ نہیں پتہ، جلے اساں مڑی تے اپلوڈ کرساں، اس نے کلیم آئی جانا یا کیا ہوئی جانا، اے بعد ہی پتہ لگسی اساں کی۔ بالکل۔ چلو بہرحال جی، دعا ہی ہے بھیناں بھراؤ کہ اللہ تعالیٰ عرفان صاحب نی نانی نی مغفرت فرمان، تے باقی انہاں نی جیڑی پوری فیملی ہے انہاں کی صبر عطا فرمان۔ بالکل۔ تے ایک بڑی اچھی چیز ہے پاپے جنازے پر، تساں ذکر وی کیتا سا کہ پیغام وی دیساں بھیناں بھراواں کی، تے میں ایک بڑی اچھی چیز وی دسی ہے اتھے جنازے پر کہ اکثر جنازیاں پر اساں جانے آں تے مولوی حضرات جیڑے وی ہونے اگے، او اعلان کرنے نے۔ بالکل۔ بیسیکلی ہن آپوں تے نہیں کرنے، انہیں گھر آلے آخنے تے اعلان ہونا ہے۔ بالکل۔ کہ جلے جیڑے دور دراز تو آئے وے، کھانا کھائی تے جایا نے بندوبست کیتا انہیں، لیکن اج او اعلان نہیں ہویا یا۔ بالکل۔ بیسیکلی ہے وی ہے اس طرح ہے کہ جس گھرا وچ فوتگی ہوئی جائے، اس گھرا وچ 4 دن تک چولہا نہیں جلنا چاہیے۔ بالکل۔ لیکن اج کل جیڑے ساڑے رسم و رواج بنی گئے نے بے شمار چیزاں، تے اساں کیا کرنے آں کہ کھانے نا بندوبست کرنے آں سپیشلی۔ تے ایک ایک دن نا خرچہ بالکل نارمل وی کرو تے 40، 50 ہزار آئی جانا، یا اگر تساں نا بالفرض 100 بندہ وی کھانے آلا ہوسی تے۔ بالکل ایسے ہی۔ تے جے تے زیادہ بندے ہون کھانے آلے تے پھر خرچہ کتھا پہنچی جانا۔ اور یقین کرو کہ میں جلے سٹارٹنگ وچ بیا نا کہ اج نی ویڈیو چ پیغام ہوسی ہے، تو اس ویلے میں ایک چیز سوچی وی آئی، میں بالکل ایکسپیکٹ نہ کرنا سا کہ اتھا جاساں اور او اعلان نہیں کرن لگے ہیں۔ بالکل۔ تے میں یہ سوچنا سا کہ شاید کافی جڑے تکنے آلے ہیں، بالخصوص جڑے ساڑے ایریے نے، او آخسن کہ عرفان صاحب یقیناً اگر ساڑے نال ہونے تو او وی او پیغام ایہی دینا، تے او آخنا کہ جی آپوں نہیں عمل کرنے تے باقیاں کی آخنے ہیں۔ سو شکر ہے کہ اللہ تعالیٰ نا کہ اج انہاں اعلان نہیں کیتا۔ چلو اس چیز وچوں اساں سرخرو ہوئی گئے ہاں کہ پہلا جڑا اس چیزا نا آغاز، اساں کافی عرصے تو یہ سوچنے ساں کہ اساں اس طرح نا سوشل میڈیا پر کوشش کراں آں۔ بالکل۔ ٹھیک ہے۔ اور اچھی گل یہ ہوئی ہے کہ اساں تریاں چوں جڑا ایک بھرا ہے، اس نے گھروں اس گلا نا آغاز ہوئی گیا۔ کھانا نہ ہوئی سکنا، ارینج ہویا ہوا ہے، بندوبست کیتا، لیکن اس طرح نا اعلان نہیں سا۔ یعنی ہے کہ بندے پھر ایزیلی، باقی جڑے چلو کچھ فیملی ممبرز انہاں تے کھانا کھانا ہی ہونا آ۔ اس نے جی کچھ یہ چیزاں یہ بھی آئی جانیاں کہ کیاں نہ ہوئے۔ اس نی مین وجہ یہ ہے کہ چلو کچھ لوگ بڑے صاحب استطاعت ہیں، اللہ تعالیٰ انہاں کی بڑا رزق دتا ہوا، بڑا پیسہ دتا ہوا، او انہاں واسطے کوئی مینج کرنا اتنا مشکل نہیں ہے۔ بالکل۔ لیکن اج نا جڑا دور ہے، او دیکھا دیکھی نا دور ہے۔ اگر تساں امیر ہو، تساں کول دولت ہے تے تساں تاں دئی گھنسو، لیکن جڑا کوئی غریب ہے، جڑا تساں نے گھروں محلے دار ہے، او اج کھائی تے جاسی ہے، کل کوئی اللہ نہ کرے اگر اس نے گھر ہی اجے معاملات ہوسن تو او پھر سوچسی ہے جی کہ فلانے محلے نے بندے جیڑا نہیں سارے انہاں دتا سا، تے اگر میں نہ دتا تے لوگ گلاں وی کرسن اور لوگ گلاں کرنے وی ہیں مڑی تے۔ بالکل ایہہ چیز ہے نا، اے ہر جگہ ایہہ چلنا پیا آ، جتھے وی اساں جانے آں، تکنے آں، کھانا کھانے تو بعد وی بے شمار بندے اے ذکر کرنے، یرا انہاں کیا کھانا دتا آ، موٹا گوشت ہونا چاہینا سا، انہاں مرغا دئی اوڑیا، انہاں دال دئی اوڑیا۔ میں اپنے ایریے نے لوکاں کی سلیوٹ پیش کرنا پاپے۔ اسپیشلی جیڑا اے بیٹ ہے، سہنسے تو اگے اگے کوٹلی سائیڈ ہوئی گئی، اپر نکیال ہوئی گیا، اے سارے۔ او فوتگی ہوڑی، پہلی گل ہے انہاں نا رسم و رواج اے ہے کہ او اپنے جس گھرے فوتگی ہوئی وی نا، اتھوں کھانا نہیں ہونا۔ کھانا اڑوس پڑوس آلے یا کوئی ریلیٹیو ہے، او ارینج کرنے نے۔ دوسری چیز اے ہے کہ اس کھانے وچ او کوئی گوشت نہیں ہونا، سمپل ہوئی سکنا، چاول ہون ابلے ہوئے، نال ہوسی دال چنے یا دال پوٹھی۔ یعنی کہ ایسا بجٹ انہاں مینج کیتا ہوا کہ اے ہے وی کمیٹیاں نے، زیادہ تر کمیٹیاں ہونیاں ہیں، تو انہاں اس طرح بنایا ہوا کہ اس نے واسطے امیر غریب سارے برابر ہونے۔ تے بڑی اچھی چیز ہے، اس چیزا پر اساں کی لازمی عمل کرنا چاہیے۔ اوور آل ادھر اپنا جیڑا ایریا، اس نے وی اساں ویسے تے میرپور نے بندے جیڑے ہیں، اساں کی انہاں شمار جیڑا نہیں، اوور آل پورے پاکستان جتھا وی ذکر کرو آنے کہ بہت امیر ہیں۔ سو امیر ہیں، انہیں کوئی شک نہیں ہے، لیکن کوشش کرو کہ جیڑی او دولت ہے اس نا صحیح جگہ استعمال کرو، اور اس طرح استعمال کرو کہ تساں نی دولت نی وجہ تو کسے غریب جیڑا ہے او اس کی قرضہ نہ گھننا پی جائے۔ اور اے نہیں کہ میں اپنے کولوں بانا پیاں، تساں اپنے جیڑے مسجد نے امام ہن یا جیڑے وی علماء تساں نال جنہاں کی جاننے ہو، لیکن اس نے وی اختلاف رائے ہوسی ہے، لیکن میں کیا کہ اساں نے جیڑے امام مسجد ہن، انہاں نا آستانہ گلہار شریف ہے، اور یقیناً اس آستانے نا جیڑا علم ہے یا اتھوں جیڑے پڑھے ہوئے بندے اگے ہن، انہاں نے علم اپر کسے کی وی شک نہیں ہونا ہے۔ سو انہاں مکی یہ بایا سا کہ بالکل اس نی جیڑی اجازت ہے، او نہیں ہے۔ سو کوشش کرو اپنے اپنے ایریے چ، اے نہیں ہے کہ تساں جیڑا نہیں اک کلیاں فیصلہ کرو، ساریاں نال مشورہ کنی تے فیر اے فیصلہ کرو۔ ہے یقین کرو کہ اگر اک دفعہ اے ہوئی گیا، اک گھرے تو اے آغاز ہوئی گیا، تے فیر انشاءاللہ، کیونکہ دیکھا دیکھی ہے نا، بندے آکھسن نا کہ باقیاں نہیں دتا سا جی، فلانے نہیں دتا سا، چلو میں وی نہ دیاں۔ اس نی ایک اور چیز ہے نا، اس نا آغاز جیڑا نا، او بندہ او کری سکنا جیڑا محلے وچ بڑا آ۔ بڑا ہے، بالکل۔ مطلب کہ پیسیاں لحاظ نال تگڑا آ، باقی اس نے جیڑا نا میل ملاپ ہے، رائے نا احترام کیتا جانا۔ اگر او محلے چ کرسی، ابتدا او کرسی تاں فیر ٹھیک ہے۔ اگر کوئی غریب کرسی نا، تو آکھسی یرا اس کول پیسے کونی سے۔ لوگ ساڑے اس طرح جیسا گلاں کرنی پینے۔ بہرحال جی، ایک اچھا جا پیغام ہے۔ کوشش کرو کہ اس نے عمل کرو، اساں وی ضرور کوشش کرساں کہ معاشرے نا دیکھا دیکھی اساں کافی حد تک انہاں چیزاں تو دور ہوئی چکے ہاں۔ مے بی کل اساں نے گھر کوئی فوتگی ہونی تاں اساں اس نا نہ عمل کری سکاں۔ ٹھیک ہے، کیاں کہ ساڑے تو بڑے وی تھے، انہاں کی کنونس کرنے آں، سمجھانے آں، بڑا ٹائم لگنا ہے اس چیزاں پر قائل کرنے۔ سو اپنی طرفوں کوشش کرو ہے، اساں وی ہاں اگر تاں اساں وی، ظاہر ایک بات ہے، جیسے اسرار صاحب ساڑے تو بڑے ہیں، اساں انہاں کی ایک رائے دئی سکنے ہاں۔ اگر او عمل کرن تے اچھی گل ہے، اگر نہیں کرنے تے فیر اساں انہاں نے اگینسٹ بالکل نہ جائی سکنے ہاں۔ سو تساں وی اس طرح جیڑے تکنے آلے ہو، اگر بڑے ہو تو کوشش کرو کہ آپو سٹینڈ کنو، اگر نکے ہو تو کوشش کرو فیر کہ تساں صرف بڑیاں کی رائے دیو ہے۔ اور میں تساں کی بایا کہ بہترین رائے جیڑا نہیں، کیونکہ ساڑے بڑے جیڑے ہیں، یقین کرو، اساں تو زیادہ جیڑے ساڑے بڑے ہیں نا، او علماء نی زیادہ بجھنے ہیں۔ انہاں کی دین نال زیادہ لگاؤ ہے۔ سو یقیناً اس نے والے جلے تساں کسے عالم کولوں مدد گھنسو نا، تو کوئی عالم جیڑا نہیں، او جلے باسی ہے، تو او یقیناً ساڑے بڑے، میں جسے دسیا کہ ساڑے تو زیادہ ہے، علماء نا احترام کرنے، انہاں نی گلاں کی اہمیت وی دینے ہیں۔ بالکل یہ چیز ہے۔ تو اس خوبصورت جے پیغام نال تساں کولوں گھننے آں اجازت ہے۔ ایک دفعہ فیر جتنے بھین بھرا اساں کی تکنے ہو، ضرور دعا کرنی ہے۔ تساں سارے اول آخر درود شریف پڑھنا، ترے دفعہ سورہ اخلاص پڑھنی ہے، الحمدللہ شریف پڑھنی ہے، تے عرفان صاحب نی نانی واسطے دعا کرنی ہے، تے باقی جتنے وی مسلمان اس دنیا فانی تو چلے گئے، انہاں سارے واسطے دعا کرنی ہے کہ اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمان۔ تے اللہ تعالیٰ عرفان بھائی نے جتنے وی رشتہ دار ہن عرفان بھائی کی، انہاں سارے کی صبر جمیل عطا فرمان۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو تساں نال ملاقات ہوسی، تب تک اپنے تے اپنے پیاریاں نا بہت سارا خیال رکھیا، دعاواں وچ اساں بھراواں کی وی یاد رکھیا۔ فی امان اللہ۔